الله ان شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله maalin kale oo qurux badan maalin kale oo cusub ramadaan mubaaraka idin leh dhamaantiin waa hormaris waa yimid wax wax la shee wax la tiri waxa la yiri ya wax la tiri tay male wallahi waa dhamaade daraad uu ramadaan haja adunka cimrigeena sidaas u orday ramadaan mubaarak halaga faa'iideysto adun waxa ugu xun qofka asoo caafimaad qaba oo xanuunsaneen oo dhib kala qabin oo qaangaar waalayn maskaxiyan ijiraan u fiyo bisha ramadaan ku kor bilaabatay ku kor dhamaatay oo aan suumin kaasun baa adun aakhira khasaare ilaahay nagama dhigo waxa arwaa muuqaalka inaa wax yar ka dhaho muuqaalka aad u farxad badan yahay shalay haday ooynaayeen caruurtii marxuumadii luul cabdicasiis oo ninkeeda uu gubay oo lasoo aasay jimcihii ay ooynayeen maanta way faraxsan yihiin جمعي ويقول أدون وساس جمعي ويقول أين شل سبتين وفرح سناء ما شاء الله إن شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله شنوري يا عن للي إمام جواهر أو سفي عن أو قروح بدن عرورتي أيضا عسونتي عرورتي مرحومة دو أول أقوانك أهدنا الرجال نغدي ويعسونتي وقت في عني لقادت وقت قروح بدن لعقة بدن إيو وحياو بدن هي او بلنقاتي عروتيو فرحسن او ميل والبالله وضا مركا عركي ولا ادن او فرحي اي دارد مركي اوينايين ويل كيد غارحان قبريك لغسو دول كحين واي اوهن اساقو اوينايين ابي او اوي يعني وادري مكرتين ايو اول با ابي هي سنين ابا هو ده تي رب اتمت هو يدو دهنا وننكي ابتي ادير ايد هايين قبي ايو اجهي دولي كيس كوا سوق بكبوبي عرورتي تاغنت الهي وربي ورحمانه اسلام كهوي ابوري وايدين سو دين دونا وحير والى داونيسين سيدي او فرحسيهين سيدي هبي او يهين الهي وربي ورحمانه فرحدود زياد او اسلام كهوي ابوري او ماما جواهر كلمه هن انت با دولتو ما شاء الله ان شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله aragteen waa mar ay faraxsan yihiin oo shamuuri oo marqaati u ahaa hooyadood Allah u naxariistay kiiska oo na yiri waan arkay goob joog baan ahaa oo sheegay wixii asaga uu arkay kulli anaga ma ognoot ay muuqaal la duubay shamuuri ay la faraxsan yihiin maasha Allah insha Allah habbi ay leeyihiin yar iyo sagir iyo kabiir aad baan ugu farxay qaybtaas waxaan dhilahay ilaahu rabbi raxmaanu ilaahu farxad u ziyaada helmayaan hooyadood hooyo lamida helmayaan aabood aabo lamida ilaahay oo booska hooyo aabo ayagoo yar yar in u buuxsa ilaahay usan horta agoonimo iyo rajnimo looma dhinto ana ma sha Allah in sha Allah ma sha Allah ma sha Allah ma sha Allah hanu looma dhinto qof walba wuxuu dhinta tii rabbi waqtigiisa markuu oo dhamaad qeyr qalqil annabi muhammad agoon buu ahaa rajo ahaa waxa mahiisan raacil qanam buu ahaa dib qof bini aadam oo maro aan la marsiin ma jirto hadana khayru khalqillaahi buu ahaa nabi baa laga dhigay sallallahu alayhi wasallam marka caruurtaana maadaama abahood uu hore u dhintay hooyadoodan hadda la gubay horta u dhiman maayaan hooyo abaa dhintay adduunka qof dhintay uu istaagi mayso laakiin aadi aad waxaan mar walba uu jeclaan lahayn ayagoo sidaan u faraxsan in la tuso ayagoo meelo badan la geynayo waalid ay u wada noqdaan hooyooyinka Soomaalida oo dhan aabe u noqdaan aabeyaasha Soomaalida oo dhan qof walba meelo caruurtaas iskuulaadka waxbarashada haday dhar noqoto haday meel la aadayn haday caafimaad noqoto isbitaal meel walba fikri in looga dhigo ayaan jeclaan lahaa horta aniga bal wax farxad ka muuqato ilaah baa idinku dhaariyay bal ila daawad bal mar labaad ila uziyade ti dara tanan ku ilowni mugt ana ma sha Allah in sha Allah ma sha Allah ma sha Allah ma sha Allah ti dara tanan ku ilowni jimcihi markii la aasay
مرحومة دلول عبد العزيز ويل كذا ير قبر يدل فديو أوينيا أبا عبد العزيز أوينيا مركي العرق كارها ويل كير أي لشيء لول عبد العزيز سويل قبر مركي الجلنا أي أوهين لأمسين ويا كسر دل تجي ويا سو ما هذا ولا لو إيش سو ما هذا ولا لدم خاطي قف والبض تمير له أبا هذا هيا هذا يوسف ويلي وحدة له ويل هذا قبره قف والبض قلب له أي لو إيش على ويل كسر وينتس والله سي خاصه اي تاوتاني مقالبا قصص مي وايد لو ذا لكن مقالك وحا كذا مركا ارك سوينه والله واي لكن ما انت مرقو فرحاي قد ما قلت والله ورت خدوا ما بشوائر يا عشان قد ديت اول عشان ايضا انا مشرفي ما شاء الله عيالك وحنا عشي الماء وانت وصدوا ورا الغاليه قلت مرقو تام سلام ما شاء الله ان شاء الله مقالك اسكلو اركتينا ومام شواهر او هيسا عرورتي او وقت لا قادانيس او كفرحيسي او هوتيل كو عسونت او مقاهيت كو عسونت او ميل ولبا جيس او كفرحيسي الهي فرحتها اسيالي مربان اسئل مركان ابو جواهر ام خديجه ديري ادين نولان لهد ادين خديجه ديري ادين نولان لهد عرورتن سيدا اني كدرن ايا لو سمين لاي وخبا لو بلا قاد لا ولي ميل سر ايا الغرسي أدن أوفر حسن هاي هوي دين عدالة ويه شيء إن شاء الله وحي هرائي حكم كي حيل اللي فلينا حكم كوادعه دولة دالغة السوقية محكمة دالغة السوقية هادي واحد دو مرينها دي كلا أي أطالة لكن هوي دين عدالة ويه شيء أبين نوائي دين كهرية هوي دين نوائي دين كهريسة إلهي إسلامك هوي أبي دين كهريو إلهي إسلامك هوي أبي دين كهريو أنا واحكا لنكو الله ما واقابي مقال كان أردن وأم فرح لازم أم فرح والله واح كانوا جوزه درماي وحياه كانوا الله أم قال عمل أوه هالدجير واح وقال درماي فرح داس عرب داس حل مالك توي ضل أس مالك كم يتكور مسكين وايد صغير ما شاء الله إن شاء الله عن دلي شموري نحن ليها نحن ليها إلهي أرتدنا أكو أماسدو إلهي أكو أماسدو أولاد داسنا وقتك الله قادتي أولي عسومي أدي أدبان أغو فرحي هل مليان وقارك تسفوض الوغي إلهي وحان كبر يايا إلو عدو كاقبت أدينا عدو إنو كاقبت داد بغنو كوهن الجباي وقاركي إلهي عدو كاقبت داد بغنو عدو وحان أركا إلهي إن كان ما شاء الله إن شاء الله كليو ليه وحكر حتى كوها لما يقان سيدين مليان لوغي أرسي تومبيري إلهي يدو قوته اتكا علي كرتا مجر ما شاء الله الحمد لله كلمه كوين يا الله اكبر ايش هيك بلد وما انت لو غير له مليون منيكي قبرني كسي قبر دوده روحده اي ويل ناك توفر ابرانك بين اي وحياوا ناسمي دغن حمو دد استحقلو مياك قيمه بدل مركو مليون لو غير ولو إلهي يدو قوته قول ومن يتوكل ومن يتق الله يجعل له مخرج إلهي كبر مخرج افر ويرزقهم من حيث لا يحتسب ما لهم سنفلين إلى وجرزاب عشمور الشلي دروا البؤاء ضد الشقيين من قاتبون قضي وح أركاي وشيء إلى الصومالي القلب أقف إلى جعله وحلا إسلام وجعله سي الصومالي وجعله سي ملينا دقدقلو جرسي لباتنكم صدقون الدور كبر والسي هذا واقع الصومالي في الشارع سبته إذا يا مارس اللي جو الصومالي إذا في الشارع لوتها حيسين اسبيتال ديو تطق وابا ديكي له محله هوتيل اسو جو حتى وركه ودد شير لا قاد رقم الهي و ما شاء الله ان شاء الله واحد كو وناكسن او كوين او قفكو عان كو نقلا ايش يقول لي كبر فتره روح لا لو مليين لغارسيه او قاون مركا سغن الهي عاد وكا قبطو مقالك انت كو سو كوبيا انو ديرادو مرغو مركا كلمه شمولي كو سو عان باه واحد كو وناكسن لو عان باه مارك انا ما لا اخامبا ما